ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخطاتلتي مدبات فنقليري ميديا كما يتحضروا نلوم حموس عسران سلستان حملة بقدام يتحست مدبات قريبا لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي بتي كداماي نريو اقداس زعبا مس انفلم دنبعنا انصار ايرتراونتن زعادقت كم سفرا حوزا تواقعه وينابلت تبتاتنا الله ازم بتتانكا ابزقنيات حيال بزقنا ملكع قتيلو يركبالو ازي نجر كون قون نزغبركم جگانو ايرتراويان مسغانا نعاقم يكون صباسجقمنا كبل يدلي ازي زغبر زلو كنز عينت نعاد حد كامبللا اوشتم زتفتره كم زيكونه ኤርትራዊ ሀገራዊ ዝሰርሖ ዓበይቲ ስራሓት ከም ዝኾነ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ነዚ ጉዳይ ክፈልጦ ይግባእ እዞም ሰባት እዚኦም ዝዓለፈ 6 ዓመታት አንጻር ኤርትራውነትን ኤርትራዊ ሓላገታትን በዓላትን ተላዒሎም ሽበራውን ገብናውን ተግባራት ፈፂሞም ነይሮም ድሕሪኡ ኣሰራቶም ምስጠፈ ኣብ ኣዲስ ኣበባ ብዕድመ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ተኣኻኺቦም ሰመራ ክልል ዓፋር ከምኡውን ክልል ትግራይ ብምኻድ 91 ኪሎ ሜትር 71 ኪሎ ሜትር ኤርትራ ክና تو تاريفنا درونات حيزكم متو درونات غيرنا شعبيه ابعد هالو كن هارمو إنا نابولو كساب كند زعبدانيوم بجي حمنيروم حججن اذا سب اتا محضره مراقبتات تاخاخيبات تنحت نعاد حدا صبو غيرا تبلال على اذا فيديونا باكم كبلاي نكتاتلا زلو من شو عبدالله زلو ودي شو هابني نتاع كونسرت اساتهم تمساطيرو ماداليو ما تردي خاني ابزي بعد ودورقو قالتات جيزي سر النبر مسعسعي كأني لهم بس خا كونسرت $4 كفينا خمن أطخا بس كونسرت هذا ودي ميكي نو ما حرق قدف نو زي سعيلي قلم تعطيله ودي ميكي مونغون عاتو أنا خباص حاسبا نيره أبتعرف دقة مالتي أفرت أني زي ما تفكر عم قلنا كيوت يهوات محاري هوي ولا بتدالس نحنا برجينا حامر مستجمر الدالس مش سمبوزيوم قرنا نوسوم نتمعص وحيزومو نوسوم شوعات ميتو سوسات تيكس ماكينوم حابين فحك بتنكو بلاد نوسوم ملي بانديرا شيتوم نوسوم كله ذهبنا يوم شيتوم نوسوم بيرا شيتوم نوسوم يوم كله ابزخونه بزنس تروخبوم سوم يوم ازيناي ازق ارسنا يلن كله ناي شفتا ناي جنزب ناي مؤكاب السوم يوم فحبتنا بلوم سرور نمتاي دم هاي صعده تباي سومو كابي اب اتلانتا مسمصو ترديهاني اتستيج بعدنا نقاطرو يلوم حاده كالاي اتجنزب زكبيلو بعنا نحزو يلو تجنزب معنا نبرقنا حمدنا اتلانتا اللينا يلو سادساي يلو النفس وكب بروجرام بعنا نمرح مسبالك قدام سلطنه خورين اوروبا خيدو خبا مسبالك كالاي مسمصوها حركامه هاو من هاي الصعده نلك بعركستلو بتحتي نزين جنزب كبابيلهم تيومناتنا مرحنا زنبرو تردي خالتي جنزب حيزومن نتيوم زليو نعو مملس اقرو تردي خاني عقمو جست توصلت رهيبومو عبدالاس استعكب جنزب جبوم يتيمو كم زبر كايو ناي مسي ترف ناي سوات جنزب ترف ابجبو يتيمو حادبل اب انديانا سبع شح غودي لنا هو نو اب انديانا كلهم غفيفوم وسيدوما اب كاربوتا اب اتلانتا هايل صعدان تيوم مسوز نبرو مرحنتن بزا سلازا حازوهم اتي اب اس تجمر ذات واي من اتلانتا كل غزي نو اتلانتا كتفرسالو وقت كالاي اي تصاورنانيم ابز زلو ناتاتهم زيوم نيبرو مصاي زبارو ابالات افلي غحاف دق غحافات مسانا تردخاني فيس غبرو ايكونيو رينا يميناكو على صارا انبساي برو ما انبساي ذات واي كوي نا هايله صعدا زخدو زمچا استلعلكو بزا سلاز حازومي غنزب نو مور كاتلا كاباتان انا عقمي نبرنن بين بتجرينا كماغوتوم اي نبرنن جن كله تهزبي ابو زنبر ريو انا سغرمكاس مسئله سلام يلس نخلو هزبي سلام يلس عدي تمنيسه ولا انت حاسكون مع صح كنت فيزا خفي لك سغرمكا ما مي تقرشي the first day 20 the second day meeting خالص سبك اخافيلس حجس كابتن كمزغرو كان خوا انت زلوزم انا كله حسد كلهم كحجاب له جنبار كلها تجنبيره ازلا اجي
انتي نكبري تحتو اذا كله سوا زلو سلطانه ودقشي انا من سلطانه خوري خير سمع عنده حنسب انت نجر كابيتن تهتتلع خاصها ኢትዮጵያ ኸይዶም መርገጽ ምስ ዶክተር አብይ ዝወሰድዎሲ ተህተተላይ ሓስኻ ምሶም ሕጂ ክትዘራርብ ኣብ ዝኾነ እዋን መዚኣቶም ተዘራሪብካ ቃልሲ ክምስርት ተልካ ጉዳይ ሃገር ኣብ ኢትዮጵያ ኸይዶም ምስ ዶክተር አብይ ህዝብን ሃገርን ሸጥዎ ተዓታታ ኢኻ እዚኣ ትፈጣለካ ዝኾን ይኹን ኣነ ምዝዮም ሰባት እዚኦም ይበርካለሁ ኣብ ዝኾነ ፅርግያ ከማን ሰላም ክብሎም አይደልኒ ኣይኮነም ምዝዮም ክቃለስ ምዝዮም ክዘራርብ ኣብ ዝኾነ ፅርግያ ተተራኺብናሲ انت خونا بسلام نتحالف تزي خونو خابلك كالو خالد عمر كونترا حجي ازيوم سبازيوم اب جبن عتيم ولا بهاجر درجه تردي خان اب جبن عتيم حزب ايرتران بحر ايرتران مسعابي كيدوم تسمامعم شيطوم كبرى تقاتلتي إذا قجلة كسابق كم زعينة درجات يابتحات ركب زلا زي مجمرة كال نكتاتلون نعزبون معبالتات كليو بترقاقامي كم زبلون كم زقلتون أنصار إيرتران حزب إيرتران زعادغة والكسب يكون قجلة هجر أب تاريخ زعلم تعويتو زفلت يكونان حجون زمتايمتا بخم زعينة من قدي كم زازمن كم زدمدمن ترتارتات زبهالي بلان أجنّا نقولكم جاكانو إيرتراويان هاجراويان كبرى تقاتلتي نابتي كلا نوري زعبامس نسجر كابز زحلفة كلتا معالتات حيزو مصمدون إيرتان كل تجراين تتحيزو عبيت زينان حبريتاني وتعلو أزز وتزلو زينان حبريتان بإيرترازاتو ندادي ناب كل تجراي يقنع كنزلو نكل تجراي أجات إمواز نبرة حدقاتات حجرت ندادي تفويسو أبتا كل نبر من قصاصات يكير كنزلو بلتقنا ناب كل تجراي ندادي كابزيتو دارجا ناب أوارح تتجاقي ركب وجلت أدكان ጌታቸውን ኣብ አዲስ አበባ ሙኻን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ንህዝቢ ትግራይ ዓበይቲ ሓደጋታት ይትብል ነቲ ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ክልል ትግራይ ኣንቢርዎ ዝርከብ ዘሎ ዕፅዋን ክባን ክትፈትሕ ግን ፍጹም ኣይካለትን ኣብ አዲስ አበባ ዓስኪራ ትርከብ ዘላ ጉጅለ ጻድቃን ጌታቸውን ንክልል ትግራይ እቲ ዘድላሃለኽቲ ነገራትን ማሕበራዊ ነገራትን ከተሳለጥ ኣይካለትን ተፈጢሩ ዘሎ ጽምዶን ርክባትን ግን ክልል ትግራይን ህዝቢ ትግራይን ወደባት ኤርትራ ቢሉ ነዳድ ከእቶን ክረክበን ኪርሎ ስለዚ ብልጽግና ይኹን ከሞን እቲ ሓኪሉ ዝርከብ ፍንጫል ሰራዊት ናይ ትግራይን ኣካየቶን ጽምዶን ምኽላፍ ዘካይድዎ ፈተነታት ፍጹም ክሰርሕ ዝኽእል ኣይኮነን ተወለቲ ክልል ትግራይ ጥራይ ዘይኮነስ ካልኦት ህዝብታት ናይ ኢትዮጵያ ነዚ ኣብ መንጎ ኤርትራን ክልል ትግራይን ካልኦት ህዝብታት ናይ ኢትዮጵያ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ናብ ጎደናታት ምውፃእ ክድግፉ ዝግብኦም ምክንያቱ ከምዚ ዓይነት ርክባት ተፈጢሩ ንህዝቢ ዘድላሃለኽቲ ነገራት ብወደባት ኤርትራ ብምእታው ኣብ ጥቕሚ ህዝቢ ክውዕል ካብ ምራይ ዘሐጉስ ነገር ስለዘየለ ተጋሩ ኣሕዋትና ነዚ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት መስተርሆት ብዝተፈላለዩ መግለፂታት ሓጎስ ብዝመሎ ይገልጹ ኣለው ጉጅለ ጻድቃንን ጌታቸውንካ ኣብ አዲስ አበባ ምዃን ነዚ ኩነታት ከብዲ ሓቂፋ ትከታተለላ ምክንያቱ ሙሉ በሙሉ ካብ ስራሕ ወፃኢ ገይርዎም ስለ ዝርከብ እቶም ስርዓት ብልጽግና ዝተዓስቡ ኣብ አዲስ አበባ ኣብዚ ዝሓለፈ ቅንያት ኣብ ጎደናታት ዝተኣኻኽቡ ምክልኻል ናይቲ ሃገር ናብ ውሽጢ መሬት ክልል ትግራይ እቶ ብቢልኻ ናብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ይጸጋዕ ዝበል ጭርሖታት እዮም ዘስምዑ ነይሮም እቲ ጭርሖታት ከዓ ንክልል ትግራይ ሙሉ በሙሉ ይጨፍልቕዎ ንክልል ትግራይን ህዝቢ ትግራይን ርገጽዎ ኣትፍዎ ብወቢልኩም ከዓ እቲ ከምኡ ዓይነት ተግባራት ናብ ኤርትራ ቅጽልዎ እዩ ዝብል ነይሩ ብኣንጻሩ ጽምዶን ርክባትን ከዓ ሰላም ናይ ክልቲኡ ህዝብታት ሓልዩ ዘድላሃለኽቲ ነገራትን ካልእ ጉዳያትን የሳልጥ ኣሎ ካብዚ ዝዓብን ዘሐጉስን ነገር የለን ጽምዶ ከም ዘላታ ትቐጽል ተኸታተልትና ናብ ሳልሳይ ናይ መወዳእታን ኣገዳሲ ዛዕባ ክንሰግሪና ዕጡቓት ሑቲ ናይ የመን ኣብ ማያት ቅሕ ባሕሪ ኣብ ልዕሊ ስዑድ ዓረብን ብዎ ዝግበር ንግዳዊ ንጥፈታትን ዕፅዋን ክባን ካብ ዘውጆ 4 መዓልታት ኣቁፂሩ ይርከባሎ እዞም ዕጡቓት ሎም ለይቲ ንክልተ መራክብ ናይ ስዑድ ዓረብ ሃሪሞም ከቃጭሉ ከም ዝኻሉ ሓበሬታታት ወፂሎ ብኣንጻሩ መንግስቲ ስዑድ ዓረብ ሓንቲ መርከብ ተሃሪማ ከም ዝተቃፀለትን እታ ካልእት መርከብ ሓደጋታት ከም ዘይውረዳዩ ነቲ
ውሕት ቀሪቡ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ዜናን መግለጺታትን ምላሽ ሂቡ ዝርከብ ዘሎ እዚ ኩነታትካ ናብ ሓደገኛ አንፈትን መንገድን ዓሪግ ይርከብ ከምዛ ቪድዮ ንከታተሎን ንዕዘቦን ዘለና እዛ ነዳዲ ጻዕነት መርከብ ናይ ስዑድ ዓረብ ብዕጡቃት ሕትና የመን ምስተሃርመት እናተቃተለት ዘርኢ ቪድዮታት እዩ ብማያት ኪሕ ባሕር ቢሉ ልዕሊ 7 ሚታዊት ነዳድን ከምውን ቀረብ ጋዝን ናይ ዓለምና ናብ ዕዳጋታት ዓለም ዝቀርብ ዕጡቃት ሕትና የመን እዚ ገይሮሞ ዝርከብ ዘለው ዕፅዋን ክባን ንዋጋታት ነዳድን ጋዝን ድሮ ንሰማይ ገጹ ይዕሪግዎ ይርከብ ሓያላት ሃገራት ዓለም ነቲ ዕጡቃት ሕትና የመን ጀሚሮሞ ዝርከብ ዘለው ሓደገኛ ተግባራት ብህፁፅ ደው ከብሎ ጻውዒታት ይቀርባሎ ኣብዚ ዝሓለፈ 24 ሰዓታት ትራይ ከም በዓል ጣልያን እንግሊዝ ፈረንሳ ፓኪስታን ቱርክ ዝኣመሰለ ሃገራት ዕጡቃት ሕትና የመን ነቲ ዝገበርዎ ዕፅዋን ክባን ዳግም ሓሲቦም ነቲ ነገራት ደው ከብሎ ጻውዒታትን ኣቕሪበን ይርከብ ኣለዋ C24 ዝተባህለ መርበብ ሓበሬታ ስዑድ ዓረብ ኣብ ወደብ ዓሰብ ናይ ኤርትራ ሓይሊ ባሕራን ዘድለ ዕጥቅና ጾራትን ብምድኳን ነቲ ዕጡቃት ሕትና የመን ኣካይዶሞ ዝርከብ ዘለው ሓደገኛ ተግባራት ምምካት እንኮ ዘለዋ ኣማራጭታት ከም ዝኾነ ኣቐድም ኣቢላ ሕቡራት ኢማራት ዓረብ ካብ መሬት ኤርትራን ወደብ ዓሰብ እንተበጊሳ ኣብ ልዕሊ ዕጡቃት ሕትና የመን ወተሃደራዊ ስርሒታት ትፍጽም ከም ዝነበረት ስዑድ ዓረብ እቲ ዘለዎ ኣማራጺ ንሱ ከም ዝኾነ ነዚ ንምግባርካ ምስ መንግስቲ ኤርትራ ቀጥታዊ ርክባትን ዘርባትን ተካይድ ከም ዘላ ትማሊ ኣብ ዜናታታ ጠቂሳቶን ገሊጻቶን ትርከባላ እዚ ነገር ካብ ዝኸፈ ናብ ዝባእሰ ተሰጋጊሩ ይርከባሎ ፎክስ ኒውስ ነዚ ጉዳይ ዝምልከት ጸብጺብዎ ዝርከብ ዘሎ ሓበሬታ ናባኹም ከብሎ ንከታተሎ Iran-backed Houthi terrorists from Yemen say they have targeted Saudi oil tankers that violated their naval blockade. Chief International Correspondent Steve Harrigan is in Tel Aviv tonight with the latest on that. Good evening, Steve. Good evening, Brett. This war is certainly changing by the hour, and this is a most significant development, also confirmed by maritime security experts that the Houthis have targeted and hit at least one tanker, perhaps two, that were carrying Saudi oil in the Red Sea. This basically broadens the war. It creates a second front and really puts the risk of chaos in the world oil market at a much higher level. It happened just a short time ago. The Houthis had threatened to target and blockade Saudi oil. Even that threat alone was enough to make several tankers turn around, make U-turns, head north out of a longer and more expensive route out of the Suez Canal. Now that they have struck and disabled at least one tanker, possibly two, that's really going to change things. Saudi Arabia had been trying to move millions of barrels of oil out of the Red Sea, trying to flee from the chaos in the Strait of Hormuz. Now that route, at least in the short term, may be closed. If you think about it, 10% of the world's oil threatened out of the Strait of Hormuz, another 7% possibly if this can hold up in the Red Sea. So certainly a big development there. And more tough talk as well from Iran's political elite. On one hand, you have the speaker coming out and saying, posting all or none, basically saying if Iran is not allowed to sell its oil, no country, no neighboring country in the region will be permitted to sell any oil at all. The foreign minister also taking a page from the Old Testament, saying basically an eye for an eye. That's Iran's policy, responding to President Trump's threat on infrastructure in Iran, striking civilian infrastructure for each time Iran targets a ship in the Strait of Hormuz. He's saying it'll be an eye for an eye, striking back against America in kind, not just America, but also any country as well that contributes to America's efforts. And finally, one more worrisome note, United Kingdom now saying it's pulling all of its diplomats out of Iran immediately. They'll operate their embassy remotely. Brett, back to you. كبرى تغطلتي فوكس نيوز بخمسة عينة من قديو نزل زياناتات تبتيبو زركب زلو عطوات حتنا يمن بتماصاصالي كم تيران أمتا بهرمز جيراتو تركب زلا عطوان كبان أب مياد كيح بحري يفتم اللو إذا مياد كيح بحري بعطوات حتي زقبر زلا كمزة عينة فتناتات كم تنا إيران كعود كم زي كل تنطانتاتهم كأوروب تنيحهم حالات هجرات علم بزيت فتيرو زركب زلا كنتات شغلة يقلتالوا أنتار حتي نزكايد وتهدراو سرعيتاتون قرباتن دلواتن كوينان يركب الله
እስራኤል ነዚ ዕጡቃት የመን ኣብ ማያት ቅሕ ባሕሪ ዘካይድዎ ዘሎ ከምዚ ዓይነት ሓደገኛ ንጥፈታት ቀጥታዊ ጽልዋ ኣብቲ ሃገር ስለ ዘለዎ ኣብ ልዕሊ ዞም ዕጡቃት ወተሃደራዊ ስርሒታት ከተካይድ ምዃና መጠንቀቕታታት ይሕሊፋ ትርከብ። وهاب قال منستر قدات وتاي نا إيران نحنا عبد الزبا ندادو تينا نشيتينا أما كلا مبرق زركب أزلو هجراتون بتماساسالي قطبانان قطبانن أب حد زت مركوسيو نحنا نداد كيشتنا زخون التقن هجر أما كلا مبرق نبعد قطات علم نداد خدشيت أي تخلنا عيننا عيني سنن سنيو ناتنا حق بمبال بما يتكع بعريقون بمتاب هرمز إيران ندادي أكيشتت زخون التقن هجر كتشيت كم زي كاليو نزعينة حبريتا سريرو زركب الزكنتات حرقنيا عن فتحيزو يغتلالو انت عينة وتيت كهلويو نكتاتلون نعزبون كخونيو سعود عربن ودب عسبنا ايرتران تتحيزوغن الزكنتاتن الزيناتاتن عبدال قينو يغتلالو اب مداي بوليتيكان ديبلوماسن وحل زخون شعبيا نزنقر بيناي منقدي كواتيو عين تعلم سحبي ركاب كبرى تغطاتلتي فانكل ايري ميديا نلوم عداليز نبركو قدامايت حستا مدبات ازك كتكتاتلو تنحكمي زمسل نيرو امنا يمشت بكال مدبات كساب النراغب سلام وسناي ابزل لخمو بروح معالت دكري فانكل ايري ميديا